إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. كما قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. تمامیں تعریف اللہ سبحانہ و تعالی گا کہ مئے مالکے، مئے خالقے، مئے مدبرے و مئے رازقے۔ یک وہدے جبریل علیہ الصلوۃ والسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ کرا کیت، چند سوال آئی ءَ جست کنت۔ آئی ءِ توکا چہ یک سوال جست کنت کہ ما هو الایمان، جست کنت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را کہ ایمان چی چیز انت؟ گڑا فرمائنی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم: الایمان ان تؤمن بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر وتؤمن بالقدر وخير الشر۔ فرمائنت واجہ نبی صلی اللہ علیہ وسلم کہ شش چیزانی سرا ایمان واجبے۔ آ شش چیز چی آں؟ اولی چیز اللہ سبحانہ و تعالی سرا ایمان، ہمے ڈولا وملائكته وكتبه، اللہ سبحانہ و تعالی فرشتیانی سرا، اللہ سبحانہ و تعالی کتابانی سرا، نازل شدہ ہمینچو کتاباں، اور ہمے ڈولا آخرت سرا ایمان اور تقدیر سرا ایمان۔ اے شش چیزانی سرا ایمان واجبے۔ اگاں یک مردمے اشن چہ یک چیزے سرا بھی ایمان توکا آئی خلل ءَ، آئی یقین توکا خلل ءَ، یا کہ شک و شبہ استے، گڑا بزاں آ ایمان واجباتاں پورا کنگ نہ ایں۔ آ ایمان واجباتاں پورا نہ کنگ ایں۔ او اولی سوال، اولی جست کہ اللہ سبحانہ و تعالی سرا ایمان، اللہ سبحانہ و تعالی سرا ایمان توکا یک چیزے استے کہ اللہ سبحانہ و تعالی را یک منگ، ہر چیزے توکا یک منگ، عبادت تہا ہرچ عبادتی بہ بی، اللہ سبحانہ و تعالی وحدہ لا شریک لک منگ کہ آ یکے، آئی علاوہ دگہ کسی عبادت نہ بیت۔ اے چیز مارا شمارا معلوم آں، بلے ہمے اللہ سبحانہ و تعالی ایمان سرا یک دگہ سوالے استے کہ اکثر مسلمان جب اے سوال کنگ بیتا، اکثر مسلمان اے سوال جوابا غلط دیاں یا کہ نزاناں۔ آ سوال اشی کہ ہمے وہدا جست کنگ بی مردمانا، مسلمانا، این اللہ عز وجل، کہ اللہ سبحانہ و تعالی کجی؟ کجائیں اللہ سبحانہ و تعالی؟ اولی اے سوال ما وت وتا بکنیں، و دومی یک غیر مسلمانے ہوں مارا شمارا اے سوالا کت کن کہ شما ہما رب عبادتا کنگا ئے، شما ہما رب وتی رب منیتا، ہما رب واسطہ شما جان دیگا تیار تا، شما اے رب کجی؟ کجا ایں شمئے اے رب؟ تو چی جواب بی مئے آ مردمانی دیما؟ و چی جواب بی ہمے ٹیما کہ آخرتا ما اللہ سبحانہ و تعالی بارگاہ ما پیش بئیں؟ چیا یک مردمے کہ اے سوال جوابا نزانت، گڑا آئی ایمان بربادے۔ آئی ایمان بربادے، اے ایمان حصہ ایں۔ اے سوال جواب معلوم بیگ ایمان حصہ ایں۔ جست ہمشی کہ اللہ سبحانہ و تعالی کجے؟ ہرچ وہدے کہ مردمان جست کنگ بیتا، اللہ سبحانہ و تعالی کجے؟ وڑ وڑیں جواب اتکا۔ لہتینا جواب داتا، اللہ سبحانہ و تعالی مئے دلے توکا ایں۔ لہتیں جواب دیاں، اللہ سبحانہ و تعالی مسیت تہا ایں۔ لہتیں جواب دیاں، اللہ سبحانہ و تعالی کعبہ ایں۔ دگہ ڈولے وڑ وڑیں جواب کاینتے۔ بلے اے دراہیں جواب کہ ما شما دیگا ایں، اے درستیں جواب چہ قرآن اور شریعت اور ہما چیز کہ اللہ سبحانہ و تعالی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرا نازل کتا، اے دراہیں مئے جواب آئی خلاف آں۔ مئے درستیں جواب آ شریعت خلاف کہ ہمے شریعت اللہ سبحانہ و تعالی نبی محمد صلی اللہ علیہ وسلم سرا نازل کو۔ اللہ سبحانہ و تعالی ای سوال جواب وت مارا قرآن توکا فرمائنگئیں۔ قرآن توکا مارا ای سوال جواب دیگئیں۔ یک رندا نہ، دو رندا نہ، بلکہ ہفت جاگیا ہمے یکے آیات اللہ سبحانہ و تعالی ہفت جاگیا وانگ بی۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، الله الذي خلق السماوات والأرض وما بينهما في ستة أيام ثم استوى على العرش۔ آ اللہ ایں، آ اللہ ایں کہ خلق السماوات والأرض، آئی زمین و آسمان بنائینتگاں، آئی زمین و آسمان پیدا کتگاں۔ وما بينهما في ستة أيام، و شش روچے توکا اللہ سبحانہ و تعالی ای چیز پیدا کتگاں و بنائینتگاں۔ پدا چی فرمائنتے؟ ثم استوى على العرش، پدا شتا وتی عرش سرا مستوی بیتا۔ ہفت جاگہ اللہ سبحانہ و تعالی ہمے آیتا فرمائنگیں، وتی وجود بارے گوشگیں کہ اللہ سبحانہ و تعالی گوشگیں کہ ما کجا آیاں۔ دگہ آیات استاں، فرمائنی اللہ سبحانہ و تعالی، الرحمن على العرش استوى، کہ اللہ سبحانہ و تعالی عرش سرائیں۔ نی جست ایشی کہ ای عرش کجی؟ ای عرش آسمان ایں، برزائیں، اولی آسمان، دومی آسمان، سیمی آسمان، چا ہفت آسمان تک یل بدے، پدا آئی سرا کرسی کیتے و چی کیتے، تا آخرا اللہ سبحانہ و تعالی عرش کیتے، اللہ سبحانہ و تعالی ہما عرش سرا مستوی ایں، ہما عرش سرا ایں۔ دگہ آیات، دگہ دلیل یا دگہ طریقہ کہ ما بسمجھی اللہ سبحانہ و تعالی کجے۔ قرآن توکا یا عربی توکا یک الفاظ استے گوشنتے الفوقیہ، یعنی برز بیگ، برزا۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی قرآن تہا، وهو القاهر فوق عبادي، اللہ سبحانہ و تعالی وتی بندیانی سرا برزا، القاہر، قاہر اللہ سبحانہ و تعالی یک نامے، عبدالقاہر، من عبدالقاہراں، تو عبدالقاہر ئے، ما شما درو عبدالقاہر ئے، ما ہمائی بندہ ایں۔ چی فرمائنی؟ وهو فوق، اللہ سبحانہ و تعالی مئے سرا ایں، برزا ایں، اور عقلی طور پر برز کجے؟ برز برزا بی۔ دگہ دلیل، دگہ آیات، قرآن چہ پر دلیلاں و آیاتاں۔ اللہ سبحانہ و تعالی فرمائنی، انا انزلناه فی لیلۃ القدر، کہ ما شمئے سرا نازل کتا، لائنتا یا کہ ایر کتا لیلۃ القدر شپا۔ چی لائنتگی؟ قرآن۔ نازل بیگیں، کجا چی؟ برزا چی نازل بیگیں۔ ای دراہیں آیات ای چیزے نیمگا اشارہ کنگے ہمیں واسطہ کہ اللہ سبحانہ و تعالی عرش سرا مستوی ہے۔ ای اللہ سبحانہ و تعالی وجود ہمارا گوشگا کہ اللہ سبحانہ و تعالی وجود کجا ہیں؟ عرش سرا ہیں۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، انا نحن نزلنا الذکر وانا له لحافظون۔ ای ذکر، ای قرآن ما شمئے سرا نازل کتا و ما وت اشی حفاظتا کنا اور وت ما اشی حفاظت ذمہ زرتا۔ پدا ہما گپ نازل بیگیں، کجا چی نازل بیگیں؟ برزا چی نازل بیگیں۔ ای انزال، تنزیل، نزول، لائنگ، ایر کنگ، عربی توکا یعنی برزا چی کائیگیں ای چیز۔ اور چی نیمگا اشارہ کنگا کہ اللہ سبحانہ و تعالی عرش سرا ہیں۔ اور ہمیں ڈولا عیسیٰ علیہ الصلوۃ والسلام کیتی، کجا چی کیتی؟ زمین نا چی در کے؟ انا، برزا چی کیتی۔ اور ہمیں ڈولا دگہ چیز کہ چیز انچو ما گوشے عیسیٰ علیہ الصلوۃ والسلام برزا چی کیتی، قرآن اللہ سبحانہ تعالی برزا چی نازل کتا۔ اور ہمیں ڈولا مئے دعا کجا رواں؟ برزا رواں۔ مئے اعمال کجا رواں؟ برزا رواں۔ ملائکہ کجا رواں؟ برزا رواں۔ جبریل علیہ الصلوۃ والسلام کجا چی را داتا اللہ سبحانہ تعالی اور کجا رو؟ برزا۔ ای درو ہمیں چیزیں نشانیاں مارا گوشگیاں کہ اللہ سبحانہ و تعالی عرش سرائیں۔ بلے بیائے ما دومی نیمگا چارے کہ اللہ سبحانہ و تعالی قرآن تہا فرمائنی، ان اللہ مع الذین اتقوا والذین هم محسنون، کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے گومائیں۔ یہ بھی گپ دروگ نہیں۔ قرآن توکا اللہ سبحانہ و تعالی یہ گپاں بھی فرمائنگئیں، ان اللہ مع الذین اتقوا، ان اللہ مع الصابرین، اللہ صبر کنوک والیانی گومائیں، اللہ سبحانہ و تعالی تقوی اختیار کنوک والیانی گومائیں۔ اچی ڈولا اللہ سبحانہ و تعالی مئے گومائیں۔ یعنی اللہ سبحانہ و تعالی فرمائن کہ ما شمئے گونایاں، ما شما سفریا بروے، اللہ سبحانہ و تعالی مئے گونائیں۔ ما شما یک کاری کنگا بروے، اللہ سبحانہ و تعالی مئے شمئے گومائیں۔ ما بسترانی سرا وپتگی، اللہ سبحانہ و تعالی مئے شمئے گونائیں۔ ما جہاز سفرا بروے، لانچ سفرا بروے، یا غار توکا بروے، اللہ سبحانہ و تعالی مئے شمئے گومائیں۔ بلے چی ڈولا مئے شمئے گونائیں؟ آ اللہ سبحانہ و تعالی علم ایں۔ آ اللہ سبحانہ و تعالی علم ایں، او بصیرت ایں، او سمع ایں، آئی ءِ ہشکنگ ءِ طاقت، آئی ءِ چارگ ءِ طاقت، آ مئے شمئے بندیانی گوما ایں۔ اللہ سبحانہ و تعالی اے طاقت بندیانی گوما ایں۔ ما اے گپا گوشت نہ کنیں کہ اللہ سبحانہ و تعالی ذات، اللہ سبحانہ و تعالی ذاتی طور پر مئے شمئے گوما ایں۔ انا، آئی ءِ علم جو مئے شمئے گوما ایں۔ شی یک آسانیں مثالے ما شمارا دیاں۔ یک مردمے بلکہ انی ڈنا اوشتاتا، محمد نامے۔ ما شمارا جست کناں، واجہ محمد کجی مرچی نیاتکا؟ شما منا چی گوشے؟ محمد کجی؟ شما گوشے آ ڈنا ایں۔ بلے آ ڈنا چی مئے اے آواز ءَ ہش کنگا ایں، بلکہ آ ڈنا چی مارا گندگا ایں بی۔ بلے ما چی گوشی، محمد کجی؟ مسیت ءِ تہا ایں یا مسیت ءِ ڈنا ایں؟ ما گوشی محمد مسیت ءِ ڈنا ایں، اودا چی ترا منا گندگا ایں اور اودا چی ترا منا ہش کنگا ایں۔ ما اے نہ گوشی کہ آ مسیت ءِ تہا ایں، منی تئی گپاں اش کنگا ایں و منا ترا چارگا ایں۔ ہمے ڈولا اللہ سبحانہ و تعالی ذات عرش ءِ سرا ایں، بلے اور آئی ءِ علم، آئی ءِ طاقت، آئی ءِ ہشکنگ، آئی ءِ بصیرت، آ وتی بندیانی گوما ایں۔ آ ہمودا عرش ءِ سرا چہ وتی بندیاں چارگا ایں۔ آ ہمودا عرش ءِ سرا چہ وتی بندیاں ہش کنگا ایں، ہمایانی گوما ایں۔ ہمے ڈولا امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی فرمائنی، شی ہما کس، ہما مردم کہ اے گپ ءِ انکار ءَ کن، آ نہ منی کہ اللہ سبحانہ و تعالی عرش ءِ سرا ایں، آ اے چیز ءِ اقرار ءَ کہ کہ اللہ سبحانہ و تعالی ہر جاگہ ایں ذاتی طور پر۔ گڑا امام ابو حنیفہ رحمہ اللہ تعالی فرمائنی کہ آ مردم کافرے کہ اے چیز ءِ اللہ سبحانہ و تعالی عرش ءِ سرا بیگ ءِ انکار ءَ کن۔ و مئے اے معاشرہ ءِ توکا انچیں مردم و انچیں جماعت وغیرہ ہستاں کہ اے چیز ءِ انکار ءَ کناں۔ و ہمے ہبرا ما لوٹت کہ ما شمئے دیما اے موضوع اور اے گپا بیاراں کہ مئے لوگانی توکا مئے زالبولاں، مئے چکاں و مئے آیوکیں نسل اے گپا بزاں۔ اگاں ما آ گپا کنیں کہ اللہ سبحانہ و تعالی ذات ہر جاگہ مئے گوما ایں، آ قرآن و شریعت ءِ خلاف بی۔ آ قرآن اور شریعت ءِ خلاف اے۔ ہمے ڈولا امام مالک رحمہ اللہ تعالی بارے ءَ کہتے کہ لہتے مردم اتکاں سوال کتے آئیا کہ اللہ سبحانہ و تعالی کجے؟ آئیا فرمائنت کہ اللہ سبحانہ و تعالی عرش ءِ سرا ایں۔ گڑا فرمائنت کہ چی ڈولا عرش ءِ سرا ایں؟ تو گوشگا ئے عرش ءِ سرا ایں، چی ڈولا عرش ءِ سرا ایں؟ کافی دیر تک خاموش بیت امام مالک رحمہ اللہ تعالی۔ خاموشی اختیار کنگا چہ رند شہ چار جواب دا، چار گپ گوشتنتے۔ آ چار گپ چیے تا؟ فرمائنتے، الاستواء معلوم۔ دومی گپے فرمائنتے، والکیف مجہول۔ پدا فرمائنتے، الایمان به واجب۔ پدا گوشتے، والسوال عنه بدعہ۔ چار الفاظ اشیا فرمائنتاں۔ فرمائنتے، اولی چیز، الاستواء معلوم، کہ اللہ سبحانہ و تعالی عرش سرا ایں، مارا اے چیز معلوم ایں۔ ما زانیں اے چیزا کہ اللہ سبحانہ و تعالی عرش سرا ایں۔ والکیف مجہول، آ چی ڈولے؟ ما نزانیں۔ ما نزانیں آئی کیفیت چی ڈولے۔ ما کیفیت نزانیں عرش سرا اللہ سبحانہ و تعالی چی ڈولے۔ پدا فرمائنتے، الایمان به واجب، کہ اے گپ سرا ایمان آرگ مسلمانانی واسطہ واجبے، کہ اے گپ سرا ایمان بیاراں کہ اللہ سبحانہ و تعالی عرش سرا ایں۔ و پدا آخری فرمائنتے، والسوال عنه بدعہ، کہ ہر یکے اے ڈولے سوال کاں کہ اللہ سبحانہ و تعالی عرش سرا چی ڈولے، چی ڈول نشتا، چی ڈول اشتاتا، نعوذ باللہ من ذالک، اے ڈولے سوال سرا فرمائنتے کہ اے ڈولے سوال کنوک سوال بدعتے۔ جائز نہیں کہ اے ڈولے سوال بکاں۔ فرمائنی اللہ سبحانہ و تعالی، لیس کمثلہ شیء وہو السمیع البصیر، آئی ڈولے مثال نے، آ بے مثالے کہ بہتر اشکنوکے و بہتر چاروکے۔ نیست آئی ڈولے مثال، و ما دات بھی نکنے آئی ڈولے اے مثالا۔ اولی گپ ہمشی کہ ما اے چیزاں بزانیں کہ یک مردمے کہ آئی عقیدہ، آئی ایمان توکا اے گپ ہستے کہ اللہ سبحانہ و تعالی ہر جاگہ موجود ہے، گڑا وتی ایمان اصلاح بکاں۔ آ وتی ایمان اصلاح بکاں اور اے گپ اور اے چیز آئی دل توکا بہ بی کہ اللہ سبحانہ و تعالی ذات ہر جاگہ ایں، آئی علم جو مئے شمئے گوما ایں۔ شما اندازہ بجنے، اگاں اے یک وجود انکار کنگا گوں یکی ایمان برباد بی، بلے مرچی و باندا ما شما بچارے، مئے وتی مردمانی توکا، مئے وتی قوم توکا ہنچیں مردم ہستاں کہ اللہ سبحانہ و تعالی انکار کناں۔ اللہ اکبر۔ شی اللہ سبحانہ و تعالی نے، اللہ سبحانہ و تعالی نیستے۔ اے چیز و بنتگاں و پیدا بیتگاں، ما مرے رہے، ہچ حساب کتاب نے، ہچ حساب کتاب نے۔ اللہ سبحانہ و تعالی انکار۔ افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت۔ شما نگندے کہ اے ہشتر اللہ سبحانہ و تعالی چی ڈول بنائینتگاں، اے آسمان اللہ سبحانہ و تعالی چی ڈول چست کتا، اے نشانی نیاں دگہ چیاں؟ فبأي آلاء ربكما تكذبان۔ دگہ چی چی نشانیاں تو اللہ سبحانہ تعالی ٹکرائنے؟ دگہ چی چی نشانیانی تو انکار کنے؟ بنائینے پیش دارے۔ یک چھتے ما شما بنائینت نہ کنے، الا آئیا سہارے مبی۔ اللہ سبحانہ تعالی آسمان بنائینتا بے سہارے اوشتاتا۔ بارے بکپی اے آسمان۔ بنائینے پیش دارے ہشترے ڈولے مخلوق۔ اللہ سبحانہ تعالی مثال دے گئے عقل والیانی واسطہ، بلے عقل والیاں کہ گمراہ ہاں۔ او اے نہیں کہ اے مردم کہ گمراہ ہاں، اے ڈولے گپ جنگایاں، اشانا اے فقیراں یا غریباں یا مسکیناں، انا۔ اللہ سبحانہ تعالی اشانا مال داتا، اشانا دولت داتگے، اشانا شہرت داتگے۔ اے گوشنتے کہ ما اے دراہیں چیز وتی محنتا چہ کمائینتگاں۔ اے دراہیں چیز مئے وتی محنتاں، ایشی توکا اللہ سبحانہ تعالی دست داواں نیستے۔ اے ما وتی محنتا چہ کمائینتگاں۔ اللہ سبحانہ تعالی انکار کناں۔ ما گوشی بلکہ غریبی و فقیری مردم، انا وانندہ مردم، پڑھا لکھا وانندہ مردم اللہ سبحانہ تعالی وجود انکار کنگے۔ اے ڈولی وجود انکار ضرورتے کہ مارا شمارا ما اے ڈولیں مردمانا سر و سوج بکنیں، اشاں بگوشیں، مئے غلطی ہمشے کہ ما اے ڈولے جے عقیدہ مئے مسئلہ یاں، مئے ایمان جو مسئلہ یاں، ما یک دومی گونا گپ نہ جنیں۔ ما اے گپ وتی دلے تک، وتی حد تک ایر کتگاں۔ اگاں مئے توکا یکے مثال اے سوال جواب بزانت بی کہ اللہ سبحانہ تعالی کجے ازاں عرش سریں، بلے اے توفیق نبی آئیا کہ آ وتی دیم والا مردماں بگوشی، منی برات، اے ڈولے ایمان چیزے ہستے، تو بزان اے ڈولے چیزا۔ ما توفیق نہ کنیں اے ڈولے چیزے گوشگے۔ ہمے ڈولا مئے دعوت نیستی، مردماں ما حال نہ دئیں، مردماں ما بلگ نہ کنیں، ہمے ہبرا آیاں دین یل داتا، شریعت یل داتگے، اللہ سبحانہ تعالی وجود انکار کنگا آیاں اور شتگا دگہ دین اختیار کتگے۔ شی وجہ ہمشی دعوت نے، شی وجہ ہمشی کہ مئے بلگ نہ کنن نے۔ اللہ سبحانہ تعالی فرمائنی، کنتم خیر امت اخرجت للناس، شما بہترین امت، بہترین مردم تاں۔ پرچا بہترین امت، بہترین مردم ہے کہ ما مردمانا نیکی دعوت دئیں و برائی چی داریں۔ بلے ما ہچ نہ کنگئیں۔ مرچی آ مردم اگاں اللہ سبحانہ و تعالی نہ منگیاں، اللہ سبحانہ تعالی وجود انکار کنگیاں، ایشی غلطان ما شمائیں۔ ایشی ذمہ دار ما شمائیں کہ ما شما آیانا گوشگا نئیں کہ اللہ سبحانہ تعالی چی یے، اللہ سبحانہ تعالی ما آئیے معبود ہے، اللہ سبحانہ تعالی مئے خالقے، مئے مالکے، ما اے ڈولے گپا نہ جنگے آئینی دیما۔ مرچی باندا و عادت کنگ اے گپا جنا اور ہمے تعلیماتاں آ دیمے نسلا عام کنگا ہیں۔ اللہ سبحانہ تعالی ما گو عرش سرا انکار کنوک والا کافرے، یکے کہ اللہ سبحانہ تعالی وجود انکار کن، آ کجا رو؟ آ چی بیا؟ چی بچی آئیے؟ تو خیر، ای چند گپے تاں کہ ما شما ای چیزاں بایدے بزانیں، ای مئے شمئے ایمان حصہ یاں۔ اگاں ما شما ای گپاں انکار بکنیں کہ اللہ سبحانہ تعالی عرش سرا نئیں، گڑا ما شریعت سرا انکار کنگئیں۔ اگاں ما شما گوشیں کہ اللہ سبحانہ تعالی ہر جاگہ ایں، گڑا اللہ سبحانہ تعالی را چے ضرورت ہے نبی صلی اللہ علیہ وسلم را برزا توار جنگے اور اودا قرآن نازل کنگے اور اسراء والمعراج توار پر جنگے چے ضرورت ہے؟ اللہ سبحانہ تعالی ہر جاگہ موجود ہے، ہمدا قرآن بداتی۔ اے عقل والے واسطہ سوال ہے۔ بزانے ما شما اے چیزاں۔ اگاں اللہ سبحانہ تعالی عرش سرا مبیت، گڑا چے ضرورت ہے اے چیزانی کنگے؟ تو اللہ سبحانہ تعالی عرش سرا ایں و اللہ سبحانہ تعالی علم اور بصیرت آ ہر جاگہ ایں۔ اللہ سبحانہ تعالی ذات عرش سرا ایں، اللہ سبحانہ تعالی طاقت اور علم آ وتی بندیانی گون ایں، ہرچ بندے گون ایں، آ آئی طاقتے، آئی ما مثال دات نہ کنیں و آئی ما اندازہ جت نہ کنیں کہ چی ڈولے۔ تو آ اللہ سبحانہ و تعالی مئے شمئے خالقے، مئے شمئے مالکے، مئے شمئے مدبرے او مئے شمئے رازقے او ای چیزے سرا ایمان آرگ مئے شمئے سرا واجبے۔ تو اللہ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے ایمان مضبوط بکن۔ آمین یا رب العالمین۔ اللہ کرا دعا ایں کہ ای ڈولیں گپاں توحید اللہ سبحانہ و تعالی مئے شمئے کرا سر بکنتے، پیسر کہ ما مئے موت بیتے، اللہ سبحانہ و تعالی مئے شمئے سرا اے راستیں گپاں سر بکن، تاکہ ما شما وتی ایمان درست کت بکنیں۔ آمین یا رب العالمین۔ اللہ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا دین سرا قائم بکن اور مارا شمارا دینا چے پشتا دیر مکن اور مئے عبادتاں، مئے نیکیاں، مئے عملاں اللہ سبحانہ و تعالی قبول بکن۔ آمین یا رب العالمین۔ اللہ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مئے شمئے درجاتا بلند بکن۔ اللہ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا جنت الفردوس اعلیٰ مقام عطا بکن۔ اللہ کرا دعا ایں کہ اللہ سبحانہ و تعالی مارا شمارا آخرتا نبی صلی اللہ علیہ وسلم دستا چے آب کوثر ورگ نصیب بکن۔ آمين يا رب العالمين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله وبركاته. وجزاكم الله خيرا.